जामे रहमानिया इदारा अलीशान, जामे रहमानिया इदारा अलीशान, जामे रहमानिया इदारा अलीशान। पढ़ते ने बच्चे थे रब दा कुरान, जामे रहमानिया इदारा अलीशान। जामिया दे विच अज जलसा प्यारा है, जामिया दे विच अज जलसा प्यारा है। दूरों दूरों लोग आए अजबी नजारा है, दूरों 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 लोग आए अजबी नजारा है। हर पासे दिसती अवाम ही अवाम, जामे रहमानिया इदारा अलीशान, जामे रहमानिया इदारा अलीशान, जामे रहमानिया इदारा अलीशान। तवज्जो करो मैं क्यों ना कहना जावा। शहर कंगनपुर दी अजीम दरसगाह, शहर कंगनपुर दी अजीम दरसगाह। इस दरसगाह उत्ते राज़ियों इलाहे, इस दरसगाह उत्ते राज़ियों इलाहे। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्लाहु खालिक़ु कुल्लि शैइन व हुवा अला कुल्लि शैइन वकील। लहू मक़ालीदुस समावाति वल अर्द वल्लज़ीन कफ़रू बिआयातिल्लाहि उलाइका हुमुल खासिरून। قل أفغير الله تأمروني أعبد أيها الجاهلون؟
ولقد أوحي إليك وإلى الذين من قبلك لئن أشركت ليحبطن عملك ولتكونن من الخاسرين. بسم الله الرحمن الرحيم. الله خالق كل شيء وهو على كل شيء وكيل. له مقاليد السماوات والأرض والذين كفروا بآيات الله أولئك هم الخاسرون. قل أفغير الله تأمروني أعبد أيها الجاهلون؟ ولقد أوحي إليك وإلى الذين من قبلك لئن أشركت ليحبطن عملك ولتكونن من الخاسرين. بل الله فاعبد وكن من الشاكرين. ولقد أوحي إليك وإلى الذين من قبلك لئن أشركت ليحبطن عملك ولتكونن من الخاسرين. بل الله فاعبد وكن من الشاكرين. وما قدر الله حق قدره
وما قدروا الله حق قدره والأرض جميعا بل الله فاعبد وكن من الشاكرين وما قدروا الله حق قدره والأرض جميعا قبضته سبحانه وتعالى سبحانه وتعالى عما يشركون بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم يا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه أو انقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا إنا سنلقي عليك قولا ثقيلا إن ناشئة الليل هي أشد وطئا وأقوم قيلا إن لك في النهار سبحا طويلا واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا رب المشرق والمغرب لا إله إلا هو فاتخذه وكيلا واصبر
هجرا جميلا وذرني والمكذبين أولي النعمة ومهلهم قليلا. إن لدينا أنكالا وجحيما وطعاما ذا غصة وعذابا أليما. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد لقد خلقنا الإنسان في كبد أيحسب أن لن يقدر عليه أحد يقول أهلكت مالا لبدا. أيحسب أن لم يره أحد. ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين فلاقتحم العقبة ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين فلاقتحم العقبة وما أدراك ما العقبة فك رقبة أو إطعام في يوم ذي مسغبة يتيما ذا مقربة أو مسكينا ذا متربة. ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة أولئك أصحاب الميمنة. لا إله إلا الله
ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. لا إله إلا الله، لا إله إلا الله، والله أكبر، ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر، فصل لربك وانحر، إن شانئك هو الأبتر. فصل لربك وانحر، إن شانئك هو الأبتر. صدق الله العظيم. हाँ कराओ मेरा। कारी अब्दुर्रज़ाक साहब जी। माशाअल्लाह, ये थे हमारे उस्ताद मोहतरम क़ारिउल क़ुरान मोहतरम जनाब क़ारी अब्दुल सलाम अज़ीज़ी साहब।